تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ، بلوچستان ءَ چشیں مزنیں آپریشن ءِ ضرورت نہ انت۔ اے ناشرکارانی مقابلہ ایوک ءَ یک ناشرکارے کت کنت۔ مئے فورس ءَ ناشرکارانی مقابلہ جوانیں وڑے ءَ کتگ۔ اثرمندیں 53 قول ءَ گوں ہم کوپگ ءَ ما بلوچستان ءِ سروزیر ءَ ہمک وڑیں کمک کنگ ءَ ساڑی ایں۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءُ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان ءِ ایمنی جاورانی بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ آئی جی پولیس، سی ٹی ڈی ءُ قانون برجاہ داروکیں ادارہانی نمائندہ ہوار بوتگ انت۔ دیوان ءَ بلوچستان ءِ دائمی ایمنی ءِ واستہ صوبائی ءُ بنجاہی سرکارانی حکمت عملی ءِ سرا تپاک کنگ بوتگ۔ سینیٹ ءِ پیسریگیں چیئرمین رضا ربانی ءَ گوشتگ، بلوچستان ءَ ہستیں ناشرکاری ویلانی پیش نظر ءَ پارلیمنٹ ءَ ہواریں بندیں کوٹی ءَ دیوانے لوٹائینگ بہ بیت۔ سیکورٹی فورسز ءُ سویلین ءِ سرا ہستیں ارش ملک ءِ نامحکمی ءِ واستہ کنگ بوتگ انت۔ اے وڑیں کاروائی سوبمند نہ بنت۔ سیکورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءِ ضلع خیبر ءَ ناشرکارانی ہلاپ ءَ کاروائی ءِ نیام ءَ 25 ناشرکار جتگ ءُ کشتگ۔ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ چار فوجی کارندہ ہم بیران بوتگ۔ آپریشن خیبر ءِ دمگ وادی تیرہ ءَ کنگ بوتگ۔ مستونگ ءِ شیرین آپ شیخ واصل لنک روڈ ہار ءِ سبب ءَ پرشت پروش ءِ آماچ انت۔ مہلوک ءَ روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ مہلوک وتی کمک ءَ وت راہ ءَ شر کنگ ءَ انت۔ کراچی ءَ ہوار سندھ ءِ ایدگہ دمگاں 31 اگست ءَ ترندیں ہئورانی گمان انت۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءِ جتائیں دمگاں سیوریج سسٹم نہ بوگ ءِ سبب ءَ ہئور ءِ آپ اوشتاتگ، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ کاران ءَ گوستگیں 8 سال ءَ بیگواہیں رحیم الدین بلوچ ءُ ایدگرانی ہوار جنگ ءِ ہلاپ ءَ نواب اکبر خان بگٹی شہید اسٹیڈیم کاران ءَ چہ پریس کلب کاران ءَ آئی کہول ءِ مردماں روانکے کشتگ۔ اے درگت ءَ بلوچ یکجہتی کمیٹی ءُ سیاسی گلاں روانک ءِ پلہ مرزی کتگ۔ راہشوناں تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءَ سدانی کچ ءَ مردم بیگواہ انت، آہانی دیم ءَ آرگ ءِ واستہ ہچ ادارہ سنجیدہ نہ انت۔ حب ءِ دمگ مدینہ کالونی، حسد چوک، زہری کالونی ءُ ایدگہ دمگاں آسراتی نہ بوگ ءِ ہلاپ ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ کونسلر حافظ رسول بخش ءَ گوشتگ، اے نوکیں دور ءَ ہم اے حب ءِ بازیں دمگ سیوریج لائن ءُ ایدگہ آسراتی ءَ زبہر انت، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ فیصل آباد ءَ موسم ءِ بدل بوگ ءَ گوں نادراہی گیش بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ سرکاری اسپتالاں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گیش پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت، اسپتالاں کروڑ کلدار ءِ فنڈ ءَ ابید پہ نادراہاں ہچ وڑیں آسراتی نیست۔ بنجاہی کابینہ ءَ آپریشن عزم استحکام ءِ درگت ءَ 20 ارب کلدار ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا اقتصادی رابطہ کمیٹی ءَ آپریشن ءِ ہاترا 20 ارب کلدار ءِ منظوری داتگ۔ ناشرکاری ءِ گر ءُ دار کنگ ءِ ہاترا بنجاہی کابینہ وتی مسلح افواج ءِ ہرچ ممکن کمک کنگ ءَ انت۔ نیشنل اپیکس کمیٹی ءَ آپریشن عزم استحکام ءِ منظوری داتگ۔ صوبہ بلوچستان ءِ دارالخلافہ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ کانگو وائرس ءِ دو نادراہ صحت یاب بوگ ءَ پد ڈسچارج کنگ بوتگ انت۔ فاطمہ جناح اسپتال ءِ انتظامیہ ءِ ردا اسپتال ءَ تنیگا کانگو وائرس ءِ یک مریضے زیر علاج انت۔ اے درگت ءَ انتظامیہ ءِ گوشگ انت، کانگو ءِ اثرمندیں نادراہ 5 روچ ءَ پیسر اسپتال ءَ آرگ بوتگ۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، اے تاثر راست نہ انت کہ لین ءِ نرخ ءَ مدام گیشی بوان انت۔ ستمبر تا نومبر ءِ بلاں فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کارمرز کنوکاں 2 کلدار 37 پیسہ کم ادا کنگ کپیت۔ لین ءِ نرخ ہر وہد ءَ گیشی بئیگ انت۔ اے بابت ءَ وضاحت کنگ المی انت۔ نیپرا ہر 3 ماہ واستہ لین ءِ نرخانی تعین کنت۔ ایران گیس پائپ لائن منصوبہ سرجم نہ کنگ ءِ سرا ایران ءَ پاکستان ءَ میان استمانی آمید گس ءَ روگ ءِ گڈی نوٹس دیم داتا۔ ایران ءِ گورا ایشی ءَ ابید ہچ راہ پش نہ کپتا۔ آ گیس ءِ حصول ءِ واستہ 180 روچ ءِ توسیع شدہ ڈیڈ لائن ءِ نیام ءَ وتی زمین ءِ سرا آئی پی گیس پروجیکٹ ءِ ردا پائپ لائن جوڑ کنگ ءِ سرا پاکستان ءِ ہلاپ ستمبر 2024 ءَ فرانسیسی قانون ءِ ردا پیرس ءِ ثالثی آمیدگس ءَ چہ رجوع کن۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، بلوچانی ہاترا ما وتی توار چست کتا، کس ءَ ہم بلوچانی نام کارمرز کنان ءَ ہندوستان ءِ ایجنڈا ءِ دیمروی دئیگ ءِ اجازت نہ دیں۔ بلوچستان ءَ گچین کنان ءَ کوش کنوک انسان نہ انت، بلکہ درندہ ءُ ناشرکاراں۔ آ دری طاقت ءِ ہالہ کار جوڑ بوان ءَ ملک ءَ نزور کنگ لوٹاں۔